السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في القناة ديالي. اليوم ان شاء الله غادي نقدم معكم واحد البغيوش مالح بالكفتة كيجي هائل ونتمنى ان شاء الله يعجبكم وتجربوه. Bonjour à tous, bienvenue sur ma chaîne. Aujourd'hui je vais préparer avec vous une brioche salée avec de la viande hachée. J'espère que vous allez aimer et que vous allez l'essayer. Et ben on passe tout de suite aux ingrédients. باش نديروا هاد لابغيوش البنات كنحتاج 150 ملل ديال الحليب، كنحتاج واحد نص كاس ديال الزيت، واحد الابيض البيضاء، واحد المعلقه صغيره ديال السكر، معلقه صغيره ديال معلقه الملحه، كنحتاج لواحد الياغورت غريك، كنحتاج لواحد المعلقه كبيره ديال خميره ديال الخبز، وكنحتاج لكاس ديال كاس العنبه ديال الماء. Donc pour réaliser cette brioche, j'ai besoin de 150 ml de lait, une cuillère à café de sucre, un blanc d'œuf, un demi-verre d'huile de table, du sel, un yaourt grec, un verre d'eau et une cuillère à soupe de levure boulangère. Donc tout d'abord, on va diluer la levure dans le lait. غادي ندوب الخميره في الحليب البنات. أول شيء je vais laisser reposer 5 minutes et après on finit la recette. غادي نخليها ترتاح واحد 5 دقائق ونعاودو نرجعو. بعد ما خلينا الخميره ديالنا ارتاحت واحد 5 دقائق، دونك كنديرو الزيت ديالنا. دونك on met l'huile et je mets un verre d'eau. Je mets une cuillère à café sucre. Je mets du sel. Je mets mon blanc d'œuf. Je mets le yaourt. درت الابيض البيض كنزيد الياغورت ديالي. درت الملحه، درت السكر، كنزيد هذيك الخميره اللي ذوبت في الحليب. دونك جو راجوت لا لوفور اي لو لي. كنحرك هاد المكونات البنات. دابا البنات كنبقى نزيد الطحين حتى كتولي عندي واحد العجينه متماسكه ديال لابغيوش. ما عنديش العبار في الحقيقه، غنوريكم العجينه كيفاش خصها تجي. دونك جو راجوت لا فارين jusqu'à ce que j'ai une pâte homogène. Donc moi la brioche je vais la travailler avec la main. العجينه ديالتنا جمعناها البنات، شوفوا كتجي هكذا، هي في حقها كتلصق شويه كتخليوها شويه رطبه، ما خصهاش تكون قاصحه. Donc notre pâte, voilà, il faut qu'il colle un petit peu au doigt. Et donc voilà, je vais la laisser lever. غادي نخلي العجينه ديالتي تخمر البنات ونعاودو نرجعو باش نكملو الوصفه. Donc je vais laisser ma pâte lever et on revient pour finir la recette. بالنسبه للحشوه ديال هاد لابغيوش البنات غادي نحتاج واحد بصله مشلضه، وغادي نحتاج شويه ديال الكفته، كيبقى لكم اختيار شحال ما بغيتو ديال الكفته. Donc pour faire cette brioche, j'ai besoin, pour la farce, j'ai besoin d'un oignon haché, de la viande hachée, vous mettrez la quantité que vous voulez. Donc j'aurai besoin d'un peu de coriandre et de persil. Donc là, j'ai des épices, du gingembre, curcuma, du poivre, du sel, et ça c'est une épice spéciale viande hachée. Si vous ne l'avez pas, c'est pas grave, vous mettez les 4 épices. Donc ملحه، خرقوم، مزار وسكينجبير، ودرت واحد ليبيس سبيسيال ديال الكفته. الا ما عندكمش ماشي مشكل البنات. وبيان سور البنات غادي نحتاج لزيت العود. دونك جوري بيزوان دو فيوند d'huile d'olive. دونك جو في mettre ça sur le feu. غادي ندي هادشي يتشحر البنات ومن بعد نرجعو باش نكملو الوصفه. دونك جو في mettre pour faire cuire tout ça et après on revient. Et après j'ai pas mentionné, donc j'ai besoin de fromage. Ici j'ai le fromage, je sais pas comment on appelle ça,
le fromage Edam, je ne sais pas, râpé. Et là j'ai trois fromages râpés. Donc les fromages, vous mettrez le fromage que vous voulez, le fromage râpé, les mentales, ce que vous voulez. بالنسبه للفرماج البنات انا اختاريت هذا الفرماج هذا، واحد الفرماج عندنا هنايا اورانج، وهنايا عندي واحد الفرماج لي مونطال مخلط 3 ديال الفرماج محكوكين. نتوما الفرماج ديروا اللي بغيتو البنات، اللي موجود اللي كاين في الدار ديروه، فرماج حمر كافي. دونك غندي هادشي فوق النار ونعاودو نرجعو. البنات العجينه ديالتنا خمرات، دونك نوتر بات إليفي. دونك غادي نحاول نقسمها دونك je vais la partager en deux. كنقسموها على جوج. كنحاولوا نطلقوا هاد العجينه الاولى البنات. on va essayer d'étaler la première boule. دابا عندنا واحد المول دهنتو بالزبده ودرت ليه الطحين البنات. دونك لا جي ان مول que j'ai beurré et j'ai fariné. Donc on va essayer de mettre première pâte. Je veux que ça soit un petit peu dépassé. دونك البنات بعد ما طلقنا العجينه كندير دوك لي فروماج ديالي غادي نسمهم شويه. Donc je vais mélanger mes deux fromages que je mets un petit peu de persil et un peu de coriandre séché. كندير لهم شويه القزبر وشويه المعدنوس ميبسين ونحركهم. وعندي هنايا الكفته ديالتي اللي شحرت. دونك ici ma viande hachée elle est cuite. Donc la première des choses, je mets une couche de fromage. كندير واحد لا كوش ديال الفرماج ومن بعد كندير الحشوه ديالتي ديال الكفته. je mets ma viande hachée. Donc que je vais étaler. كندير واحد كوش اخرى ديال الفرماج. je remets une autre couche de fromage. et je vais mettre de côté. كنطلقوا العجينه الثانيه البنات. donc je vais étaler ma deuxième boule. J'essaie de le faire à la main.
Donc je remets sur ma farce. Je vais essayer de couper un petit peu les bordures. نقطع هاد اللي فيها لي زايد. نحاولوا نقادوها. البنات عندي هنايا الزبده مذوبه، دونك غادي نحاول كندهن هذا الراس هذا، كنديروا واحد الخويات هنا. Donc j'ai fait fondre le beurre et je vais essayer de mettre des petites كنحاولوا نديروا واحد الخويات هنايا. دابا البنات كندير الفرماج في هذوك الخويات. دونك جو في ايسيي دو ميتر دو فروماج là où j'ai mis l'espace. هاد البغيوش البنات كتجي هائله، وجبه عشاء خفيفه ولذيذه. دونك cette brioche salée, je vous dis pas trop bonne. Vous pouvez la faire en plat de dîner léger avec une petite salade. كنكمل هاد العمليه ونعاودو نرجعو. كندهنو داك الجناب ديالها البنات بشويه ديال الزبده. Donc je vais badigeonner un petit peu les bordures avec du beurre fondu. غادي نخليها تعاود تخمر البنات ونعاودو نتلاقاو. وغندخلها للفران 180 درجه لمده 45 دقيقه حتى تطيب، ونعاودو نرجعو باش نشوفوا الشكل النهائي ان شاء الله ديال هاد البريوش ولا الفطيره. Donc je vais la laisser lever encore un petit peu et donc après je vais la mettre au four à 180 degrés pendant 45 minutes jusqu'à ce qu'il ait cuit notre brioche, et après on revient pour voir la brioche à la fin. البنات البريوش ديالتنا كتجي بهذا الشكل هذا، كتجي هائله البنات. نتمنى ان شاء الله تكون هذه الوصفه عجبتكم وتجربوها في بيوتكم، ونقول لكم الى وصفه قادمه ان شاء الله، والى اللقاء. Notre brioche donc il est bien doré, il est bien cuit. J'espère que vous avez aimé cette recette et que vous allez l'essayer. Je vous dis à la prochaine recette. Au revoir.